مان چوين ٿو مون کي ڇڏي ڏي. مان ريس نادر خان جو مهمان آهيان ۽ تون شايد ريس نادر خان کي نٿو سڃاڻين. مان نادر خان کي به سڃاڻيان ته نادر خان جي پيء محمد لائق کي به سڃاڻان. مون تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو آهي؟ تو اهڙي ته غلطي ڪئي آهي، جنهن جي سزا موت به ننڍڙي آهي. مان توکي ماريندس، پر تڙپائي تڙپائي ماريندومانء. پر ڇو؟ پرو مان ته تنهنجو سڄڻ آهيان. مان ته سدائين رئيس نادر خان سان تنهنجي نيڪي ڪندو آهيان ته پرو لکن ۾ هڪ آهي ۽ ان جهڙو ڪو به ناهي. گلو، ڪيترو لڪائيندينء پاڻ کي؟ پروء کي ڏوهارين مان بوء ايندي آ، بوء. پر پرو مون ته ڪنهن جو به ڏوهه ناهي ڪيو. ٺيڪ آ، جيڪڏهن تون سچو آهين نه ته ثبوت ڏي. ڪهڙو ثبوت؟ ڇا جو ثبوت؟ جيڪو به مان توکان پڇان، سچ سچ ٻڌائڻو اٿئي. جيڪڏهن ڪوڙ ڳالهائين ته پوء پرو جي توکي خبر آ. پرو مان توسان ڪوڙ ڇو ڳالهائيندس؟ ته پوء ٻڌاء، سومر واري رات ڪاٿي؟ ڇو؟ چيومانء نه ته جيڪو پڇانء ان جو جواب اهو کپي. سومر؟ ها، سومر واري رات مان ريس نادر خان جي بنگلي تي هيس. رات جو ڪاڏي وئين؟ ڪيڏانهن به ڪونه. بنگلي مان پير به ٻاهر نه ڪڍيوم. ها گلو، ته به ڪوڙ کان نٿو مڙين؟ پر ان ڳالهه جي لاء مان ساک ڏيڻ لاء به تيار آهيان. ٺيڪ آ. جيڪڏهن تون ساک ڏين ٿو ته ڇڏيانء ٿو ۽ جي نه ٿو ڏين ته اڦٽ ماري ڇڏيندوسانء. توکي ته خبر آ، پر هو چئي ڇڏيو، سمجهه لوهه تي ليڪ اچي وئي. جيڪڏهن ريس بشو the شادي پرهنا ٿي ڳئي. پيڇي ته سهي تساڏي بربادي شروع. بشو کي کپي پيسو. ۽ توهان کي کپي پرهه چمچان the دعا نه. وارث، ان بشوء کي ڪڏهن منهنجي بنگلي تي ته وٺي آ ته مان هن سان حال احوال ته ڪيان. ٺيڪ آ ريس، مين بشو کون گهنا سان، بس ميڏي پارتڙي ہوئي، ميڏي مٿي تي تيڏا هٿڙا ہوئي. چمچان the دعا نه، باقي ائين هاڻي وارث وارث هي. اڙي حيرس. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.